زون سوفيس ون ون سوفيس كنت غار سري هنا غار تدويلت ون تدويلت ميكرو فير تدويلت الصور اللي تدويلت يد شغل انك نولف من كل تمديت من كل يض غفت ساعة ذا سون غفت ساعة المنايا أزول فلاون سالفرح ذا مقراني دوال غورون أكنا دلوين أستكيني غاف الفرح يغدبوين لاجي اسكام يربحن ثلاثة يسوين غانو لاش ذاكي قلنا له من زول نوفمبر زاث انسي ماقران دي تمليليت لا جورني لا كانزيام جورني لا كانزيام جورني لا ليغ ناسيونال دونك تربح ثلاثة يسوين غير ولاش تمليليت يسفرحن يسفرحن الطاس يمس بغيين خاصة كني بحريشة مزوري مي فوق بحريشة مزوري نلا تسريد لا ويدي غاولن غاولن فدان زعفن مقمن ثقرة بانو حيبويد يبيد سين لي سوين ماشي يون دونك اللي باري ما نستورا ان شاء الله رزت تورا ابالو يوسف سيدي ويد البيت رزق يحمر ديرني بيد يون يسوين يشبح سوا طس ولعب ديرني الا يشبح على حساب يسلن يغدي بض يهم دل فرح دم قران يسدي يدبون الله جيس كارين بسفاينين ستسكينين إلي سوبرتورين سديني فردنا وما بيث أول السكينين ذا شو كان أقبل أدد كملكين أدريني كانت فدات مليني ثكيني سيوت الدقيقة تشوس من يخذ من إميوراري دي الله جيس كارين وكل ما قران غاف وإذا يبغن العفو ربي ترح من في الأرواح نسن ذي قواخ يخبو بريد دي ديلان دي بريد كيني غير درع بن خدام أنا ماذا تزوزو تقول مكان يوم يقارن ودفالي يطرد يوم وبخيخ يبين خمسة الأرواح وذي غني بليسين الطاس قمدانن الطاس 29 يمدانن يفاكوين سرابس سرابس لا بروتكسيون سيفيل غير السبيطار الزدوي محمد نادير نتمني ان شفاس العاجلا مد ويدي بغن العفو ربي غاتني رحم ربي تنجعل ربي ذات الجن ذا رحمه ودي فكا ربي الصبر اي مولا نسن نسد ربي انوال ربي بظن نروان درانا والله دان قفريد ارندو اثنى رحمه ربي اثكلت النظم ودي فك الصبر اي مولا نسن دشار الدين دونك تفدات ملي ثاكين ست دقيقة سوسمي ومن بعد لا بروميير ميتون حريشة مزوار لا جياس كان تبان دما كيني وتصوضا داوين ولاد يونيس وين دايني بورتور بدان تقلقان بدان سكريتيكين كان خالص عارف سمان شيرون معنا لا ويدي يعني لوسيد لكن قارن كتبنت دي لوبشات لكن ناند إلى قدر الصبر الصبر من بوين أدوين إن شاء الله دين بوين ثلاثة يسويين برومبر نت إبرسي دي غني أين دير نولها إما هث ذا حمزة بنوح إدي بوين سين يسوين أش حلاكيني لا تلوم في اللاس أشوه في صراطي صراطي وإذا سكي راطي ومويون يسوين معنى يبوين سين يسوين معليش يكمبونسين سين يسوين نفرحس ويف ويسفرحا كويث نكوني سين يسوين نلاجي يسكا ودي غني ما تولى ما تصويران يدخل من سرابس التايوان تاع لا جي اس كان على كوميونيكاسيون لا جي اس كان بان واحد يغلق غير من الزغن يسمح سبو يسمح سي سارا ويد وين يخدم في ديماهات تستم ميساج كودي ويد ايدي كاثن تقس لا دغان وسان اعدان ايميل يا راتي شحال لي زوكازيون دو بوت لا دغان زاف ليسبيرونس دو تونس دونك غافايا كيني ايماهات ايدي يخدم الجيست داشو توران مو غليط غارا بوير داكا لي ريزولطا وزرا غارا سي صديق ما يزمر هذا غادي يفك لي ريزولطا كويس بسكينيا نورمالمون وياد لو اس ما تخسر تيملي تنقروتي يدير لان تيليفزيون هادي اللي تخسر
خاطر جي بري لو تيران مارشي كان قارن تبريباري ليميسيون دونك وزري غير اروندا تصول نورمالمون تخسر لو اس ما تربح لو اس ام بلعب باش لو اس ام بلعب باش يجي يقول سي القوه دونك ادقضا ادينين ادسيين ساعدنا زدت لاجي اس كان دونك ادوا كان اشحال لي ريزولتا اي سي غير ذاك ني اون فالي كونفيرم من بعد بالكور كود المولودية وهران خدمت ماتش نول يونيس وين غرويض جي اس كثر في ثلاثة يسوين غر ولا شزات مقرا لو ستيف تربح زات الصورة سيني يسوين غر ولا ش بيسكران تخسر تقول ناريس زات النهد ثلاثة يسوين غر سين البارادو تربح أربعة يسوين غر يون زات نعين مليلة عين ملينا سينا إذ البروشان أدفرسير لاجي إسكا من بعد الراجان كازابلانكا بيان سور دونك ثبوي طريحة ذي بارادو دكفوس بارادو عين ملينا لا يسو الشلف أكو دبور باران إش خدمت ولاش كونستانتين أكو دلمولوديا خدمت سيني سبوين غارسين مغلط على الوكيل لي ريزولتان لو اس ام بي ان سي ا كونفيرمي نورمالمون تخسر يونيس وين غير ولاش سي ا كونفيرمي مازال ودو كونفيرمي غير لو ريزولتا كاين لو اس ام لو اس ما يخسرن زات لو اس ام بلعب باش زات بلعب باش نياس صديقي ما يزمر انا يدي فيك لو ريزولتا كاين باسكو نتا تبع مليح تمثل تكيني لي ريزولطا مع غادي يدفك لي ريزولطا يا كيني ودي راني تورا نفتح ديريكتومون لو فايبر باش هذا تسولم باش هذا داويم اول غف يا كيني غف لا فيكتوار كيني دونك شادني كان رزق احمر بود يسوين 6 دقيقه 6 2 60 ومن بعد بان واحد بيد يسوين ذي دقيقة 66 أو كل دقيقة 79 فوالا دونك وكينين لفي ذي بنسيح يلعب رول مقرن يمي يفكى دو باس ديسيزيف يفكى دايني في دبوين المدوكاليس البند المتسقارن اسمينا كيني دونك فوالا لا جي اس كان نورمالمون سور هذا الدليل راه ممكن ويس اربعه يبين تعدى واخيلا تعدي الزافس لو اس ام بلعباس على حساب كلاسمون دراخم مكاني ابابارين يمي تربح دونك نسات بلعباس تيلي الساعه 22 تنقيضين المولودية الجزائر 27 بالوزدة 29 أودي السؤال أزول ألو أزول أعذر أزول الدموح أزول لا سلام أودي السؤال مومن سي ألجيا لا سلامك صفا لا بس الدموح يكون صفا صفا الحمد لله أمك المورال يريد بي من ربح السي بيان سور بيان يولي المورال بيان سور يوليد مي لابار مالغرين كيلار اللي اختراج قربها هيا أمك لكن كل اللي اختراج يعني اختراج قربها هيا على ماذا ربحنا السي والله همك بارابول ماتش ني هاي نفرج البرج نفرجيت اللايف عندي لي باج ني البرج يعني جياس كمال غريس ديفوندي مليح بصح لان دونجور مادالين نياد السيد ربحت بطل بيان الحمد لله انا ربحان فوالا من بعد خليك توالينا دموح وبلي مازال نبعد ميع لي منار وبلي كي زريخ وبلي الماتش جياسكا كون تربح السي كونتر مقرا
بارابور لي ماتش لي ماتش لي زيكيب ميطنين على ما عندنا لي 3ييم لي 4ييم بلاس دوينيك دينيك ترانا سيا اخر 4ييم بلاس 4ييم بلاس وقيلا باسكو بلعب بس ماركت قليل ديال ني مينيت كونتر كونتر لويس مار حنا 1-0 وي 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 اه ما مالغري بلعب بس سوري قريه سام ماتش روتار كونتر بارادو قبولو غين جياسكا دو ماتش روتار دو ماتش يون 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 كونتر لامسيون بيبليك نخن زمرت نربح هادي قري عن نيغوسي الماتش برك لويس مالو ديرني ماتش وي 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 قبولو غين مي كومام بارابور ما نطيل بارابور ليندي هران الماتش وران وين نخدم ماتش ديال كونتر لويس ماني لي 25 بوان اللي ندير نكمل لا لين كملي 26 بوان فوالا دونك يا روكيل شويه تنقيط ايه كومان ما نيغوسي بيالي دو ماتش غادي يقول انا كون بعيده راه في الباركور ملي ندير في الباركور ملي ندير ان شاء الله ان شاء الله كنيا ان شاء الله تسوق ما كنيا ان شاء الله فوالا ان شاء الله قدام واحد وبارابور مثلا زريت دو ماتش كونتر البرج مغران ولا ريان فراسك دوزيام ايكيب خيلا لي جوار يولاش اكنيا صافا وين كارت ابسوليمون ابسوليمون اي زعما الحال اون شونج با ليكيب كي غاني نورمالمون والماتش الماتش لعب مليح البرج الماتش البرج راح نسهاكني دو بوا برك خدمني اون بتيت ايرور دي كونسونترين دو سكوند غاليزين عبد نقول 3 بوا كونتر البرج وي Et mais la meilleure concentration, il fallait de nous le but Néron. Normalement, mais l'égalisation, il servait. C'est-à-dire, il se sert. Si tu peux trois buts, ça va, tu avances. Quand même, c'est trois buts ou plus, malgré le marqué avec le premier méton, mais il y a une sensité. هذا ماركين وبلوس الحساب وينين ينسلع سي ان تري بون ماتش الحمرون باسكو نعلم حمرون لي ديرني طون ايان يعيش عدد ان باساج فيد باسكو نعلم حمرون لي ديرني طون ايان يعيش عدد ان باساج بانو حي ماركي دو بوت كون ميم سافا لانس خيطا لي ساتيسفاكسيون السي ابسوليمون ان شاء الله كتكمل هكاكي تربعت هكاكي il faut les encouragements les supporters voilà ان شاء الله دري كيبيري لي بليسيون Eh ben très bien. Voilà. Donc, de toute façon, on généra que championnat, mais elle a un carb sur le podium. Oui, c'est ça. Oui. Absolument. Ah, mais sur le podium, deux matchs retard, il faut soit les tenir retour, c'est le calendrier retour, c'est par rapport les concurrents. Parce que là, les équipes de Neuilly en stade 9. أنت نقرب نسديدنا الكلاسمو أنت ناوي 1 نوفمبر. أبسوليمون. إبا تنميرتيك ميرسي بوكو غاسكي غنقول ودار دي سوالن دونك يكمل الداشي تبغي تدار نوضا وتنعدي غير وايض. داينا دامو يعطيك الصحة تنميرتيك يعطيك الصحة في البروغرام اللي خدمتها كاين توالي توجور قلعة كنيا اللي جاني مزيان ما ينسراجي توجور. والله. كي كل السلة خاصني اللي غادي تغرى. أبا ميرسي ميرسي بوكو يعطيك الصحة تنميرتي كدموح يعطيك الصحة سلامة هيا بونسواري صحة صحة دموح صحة بسلامة ولكن هذا الدنيا يعني ما سلم الصوت كني واثا ناغطي ما تولي مكان الصوت ودي سفارة كني واثا إلى أن نون إن وتغيد باش أكمل أثناء ريكلي فوالا إنفو هذا غيد دفكم شاك فوا هذا غيد فيريفي ما إلى الصوت يتسدو اكني وثا دينا غورون اكد هضرا كتورا اسكو تفون الصوت اكني وثا سي بون كما نقاسي ان سي بون مزاري يحيى ان سي بارفي تن ميرتن ولا عسلما من مره اكد كد نمدا كاين فريد نصار توفيق لا عسلما من كويت دونك اتصوت غورون ما تبغى ما تداوي ما تن لو ميكرو اتوفير ايش يعيد للدرنيا رجلطا يعني رجلطا ديفينيتيف يديش باربين يغيديف كذا كيني يديش يعدا كيني نصر يكو باركان دونك يند سير بالوزداد تربح تخدم ماش ميول انا كوطر اللي امسيو لو اس ستيف تربح سيني سوين غار ولاش جزات جي الصورة لا جي اس كابيلي ثلاثة سوين غار ولاش جزات انسي مقران
البارادو ثيكرازي العين مليله 4 يسوين غاد يون البسكرا تخسر سين يسوين غاد ثلاثه زداد النات الذك والناريس لا يسوشلف تخدم 0-0 نساتك ذا بورج باراريج كونستانتين تخسر سين يسوين تخسر ثلاثة يسوين غاد سين زاد المولود ديال الجزائر المولود ديال الجزائر بيد ثلاثة يسوين غار سين دي قسنطينة ما لو اس ام العباس تربح زاد لو اس ام ارجين 1-0 دونك فواكين اي دي لي ريزولطا بوساكيني صاروا شويه لا جي اس كاسي فري بون نكوني نوض مع نوض مع كثر بوياكيني مي معليش هكا كي ديجا سي اون بون شوز ومن بعد ذاك يورا سي ربي غاتسندكم كان ام زوالو 29 نقويضين تبعي سيد المولود ديال الجزائر 27 نقويضين ازول سلامة اخر سلامة الدموع اخر لا سلامة غنوادي سولان الدموع صفا لاباس صفا غنيوا لكن غاسين لكن غاسين سوفل ياسين غازوغ لا سلامك نسيم غازوغ نسيم لا سلامك نسيم صفا جيت لامك لاباس ونهار صفا الحمد لله صافي بليزير لاشين جد واحد با طري بيان طري بيان خلاص شطوح شطوح لي سبور يعني كي كيني تفكت وليت يعني شطوح بيان سور بيان سور مرحبا يسون شاك فوا تبغى ماذا ديكيم مرحبا يسون سيتون شان سيتون ميسيون راه غير شي طوح فوالا هذه هي راه هذا طاسك اي با طري بيان اما هيك الماتش الماتش بوسا انا مد موح نياك الماتش بوسا كيني مشي توالا لو ريزولتا كيني الصفر حيك بون تاس راتيو وي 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 Mais apparemment, c'est quand même un bon match, surtout en deuxième temps. Oui, oui. C'est que ce n'est pas bien. Oui. Benoît, peut-être, Inch'Allah, c'est un déclic. Et Benoît. Oui. Allez, Guénin. Il va rassurer le miracle. Oui, oui. C'est qui l'a hyper, c'est qui est marqué en double. Oui. Ok, le question est la chicole, n'est pas hyper, c'est qui est le miracle. Amen. لا كده حش كل الناي فرشان كيس ترى وقت إيش كده أمي تورسني دوفن عز من في اللسن نامي أمي توريك سر وقت السبب هي خد الناس البخور بيان سور صافي والله إن شاء الله سكين سكين ماركي دوبل إن شاء الله بنت ستك إن شاء الله مبروك إن شاء الله ماركي إن شاء الله إن شاء الله يوني يوم بقى أبسوني وإن الله فيك إن شاء الله دينا خطا رجعك اسكو سكن باش ترجع واش عليك سكن صار شي طحو شي جيم وي مي لازم نبدا من الحج والله كثرت السيستم بدات تتطور نوك لي جوار نظن وي صار اكزاكتومون بيتيتر شي قال انا اه شي قال يعني انا كنحاول ممكن باش نمشي وقت نوك لي جوار ما دايل ماشي بون ما مازال مازال ترى هدران الا لا دور سي او سي ان مين كوني نكوني نتحملها هذا دوي اونيكمون الحوايج الا اوفيسيال هذا شنو انا نقول باش مصطح ترى هذا هدران انت كيني كونتاكتين فلان ني باريك فلان كونتاكتين تيروح حد هذه يخدم لي تيست ثاني زمرات نخدم واويتيني زريض نكوني نخلع دون زان موند اللي كذب تسوى الكذب لكن يوم فريز جحا يبل دار تجمعات يوفد رش يتقلي فندر يقيم ولا شيء اندر يقيم يخضر يخضر كي ناس يرش ناس حدرو تقول هذا ثاني تسدو ديزم هذا يكون يش هنا يكر نرول ناكويت ومن انت نسا يسكد بد اكا وما دي ناس ناس يعني ناس حدر كان ضغط ضاير ولو ينسى صافي دير تيسوان ديال ادي جريونا مونسونج نتساوي ما هذا اليمن دونك صار بصح نكون يا بامي يا بامي لي مونسونج
فوالا تيشكي دو ركروتين اين تاد ركروتين ان جوورنا كاش حاجه غادي تبريزونتينا وليد ناوي تصور هذا تنستقسي هي دي كونفرنس دو بريس اين تصاي سي اوفيسيال كان يعني بيت بارونتيس كان يعني في الشوال اللي قلت نهضر هكا كاين ممكن ان شاء الله لوبجيكتيف اجاس ان شاء الله ترى في تترا افيك لو فون صافا غروندير ان شاء الله وي نمشي شي تيم غروندير على كل حال مي صافا غروندير سور تما يعني لا كومونيكاسيون وي بوركوا با تي لي اون شين لا جاسكا اون شين فريمون على اوتر لا جاسكا وي تي لي هاد السيد اللي انت اللي انت دي ريبورتاج اللي انت ديزيميسيون وي وي لا شين Oui. Net, vraiment, il y a encore la communication rapide et en plus, il y a net et clair. Voilà. Bien sûr, c'est une bonne chose, mais ça a l'ambition à ça peut se faire. Hein? Ah, c'est que ça, c'est la meilleure solution parce que c'est que blabla, c'est que la Absolument. Mais la chaîne, vraiment. Une chaîne. Bon, tu vois, l'essentiel, c'est une chaîne web de l'Ali. Ah, Inch'Allah, pourquoi pas? Parce que tu as jusqu'à là. Je suis un instinct de l'équipe, jusqu'à ce qu'il y ait une grande équipe. Absolument. Inès, pourquoi pas cela venir Inès? Oui. Avec le nouveau studio, Inch'Allah, pour faire le temps, Inch'Allah, ça a fait l'année, Inch'Allah, tout le temps, même si vous avez un mec, vous avez gain, vous avez une politique, mais pourquoi pas, ça a fait l'année, Inch'Allah, après, nous lâchons, Inch'Allah, nous allons... Absolument. Nous allons avec une grande تنمير فيك نسيم أطاسي يخدم الله الشندين اسمه يا كنت نطلع طلاب في ديفان تسيولن واي تنمير أبا ميرسي بوكو ميرسي بوكو تنمير فيك ميرسي بوكو ميرسي النسيم صحيح تسلم واحد سلام تنمير في النسيم ديك عزرو قلني دي سولن دونك نصوت لهم تكفر الناس اللي يقولون لا سلام لا سلام تكفر الناس انت معاه يقوليك الترويح تقوليك الترويح انا قال على غنوك كيشربني كذا يا سلام والله لا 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 اسمع تكفرين تكفرين خضر مليح اخضر مليح لا سيتوياسيون حمرون يبود البيت 62 مينوت ياك بنوح يرند ويض الى 66 مينوت يرند ويسين ينس ناويس ثلاثه لا جيسكا لا 76 مينوت اشحال يلان يار 62 76 اشحال يلا يا مونيتور 12 مينوت ناشحال 12 مينوت اون 12 مينوت تروا بيوت دونك ما نخدم من كالكول كذاك مونطال رابيد موافيد دونك زمر الا 10 مينوت افون لو ماتش زمر ندوين دو بيوت لا مي باسكو نقولها اخضر قصتني ثوره ثاني يقولها كيني اي ثوره بصح اي بصح الذي يعني اون ايكيب زمرا تخدع الناس تخدع جيس كاسي داول البيوت ومن بعد تحصل هذا النيرفين لي جوار سابو يعني ساكي زمرا ذات سيدي بصح اي فوالا ثاني ديوها نقولها ماك ثوره ني واحد ثوره لسنين وراش قبل داكشي مبارك وي شفيضه
وين جي اس كا دمو هذيك اش فيها جو مرابيل لا جي اس كا اسمي تولي شامبيون كي دي يدبر ان ايكيب لي برومي طون خمسه لي برومي مينوت ني خمسه دقائق 10 دقائق ماكي يو سي لافي سي بون ابري بي واش هذا الزلمه بحال هذا الزلم فهمتي تخي من لا دانيير مينوت ما لدوش زعما لا دانيير مينوت بقى تزهر هكا في الشكور ابري بي اسبي بون لا مشى الفوتبول رجع لمشي ياه دوست كيش بيد ربي لا تكتيك جينيرال هاي خدمه يلا جي اس كان لعب نون دوزيام ميتون شو فون بروميير ميتون اون بيير الميتون اش بيد ربي سعيين لا ديفيرسير هاد السعيون لا ديفيرسير نسن هاد السعيون لي زاتاك اين هذا كوت هكا هاد الجن ديال نيتي سويان هاد الجن لا ديفيرسير هاد يلعب هاد يفكك لي فورسينس ومن بعد داك النوتني سان دي بريباراتور فيزيك كي سون بيان كاليفيي دونك لا دوزيام ميتون غلبنتن سو او بلان فيزيك اينات بلوس لي زانديفيديواليتي سا دون تورا دو بون ريزولتا اش بيد ربي تورا لا تكتيك كانت تخدم لا جي اس كا عندها وي ما عندها واحد اسمح لي كل حال مي ماتش في الماتش ني سي ربي اون بيان جو دو بوني يكون الماركا تفار ماشي كينا وي 3-0 نيك سي ربي يكون الماركا او دو بو ils font match le finis ils ont eu une balle arrêtée ou c'est une petite marque après le moral des joueurs à zéro comme dit de moi non est-ce ni serbe qui dit ça صح يمكن يوم في ولا لا جي اس كا ولا فن منيرفي انيرفي ils ont pas quoi là فن اسمي ولا وينت متسخر تورا شغل مع شغل وين اش فيها كان حمرون ولا غادي نيرفي غاسني يمي هذا الاورانج هو تشكيل النيرفي اي نا بلو لا كاباسيتي هذه القدر واش يصون فروا فوالا اي با صون فروا استم بروبليم اكاكي يقلد تورا نورمالمون سي بون اكاكي نورمالمون يقلد يعني كمال وقاسيين نغ المهم اكاكي يقلد ودي يقول لك اكاكي نورمالمون يقلد 5/5 اش قال نورمالمون سلا لو روتور سي بون دونك يقلد كمل اوليك تكفري ناس كمل سورفتها مثنبه خطا
الا خدي دي دو ماركي بغات فالمون ماركي راه جبناه ماركينا خدما انت فوطنا شو بعض هاك لو مار دي جوار راه ماشي مار دي جوار ماشي دي جوار جاري في الجهه بوي فهمت الدموها اه سي بو سايت دي لكن دي نيو غدا غدا داك الدوار ديال الثوره بوي الدما تاع تاع حتى خلا دي سوري دي لكن اوني كونطون ولا جي اس كان فرح جي فيليسيت لي جوار شيف ملال تو لو ستاف اكذا اكذا لا ديريكسيون بالطربيه اسني يا وليدي سير لنا اللي وقنا خشكه في الجمهور نسيو الجمهور صعب دا الجمهور في من يورو داكو ماما سيوكي ايا ديك لا دوما البوكر الشنيه سي بون بون سواري بون انتو فدانتي ان شاء الله ان شاء الله تنمرتي ميرسي بوكو اريد تفضل خلاص سلام تكفري الناس اللي مونريال ديال كندا غادي يسولن الصوت غرون ما تفهم ويكون من هذا الديكيم دوما الزلالي لا أسلم معك ألو ألو الزلال دمو الزلالي هنا زلال تكفرين الناس في الكوبين ودي تسلم ودي تسلم أي بلا أسلم معك صباح ويت صافا العرس الحمد لله اوني كونطون في فيكتوري هي بس هي لاجيس كاس سي فراي سي ديفيسيل يعني ناصر ديال الراديو برومي ميتو مي اماكن قارن ماشي تعرف حاسك قدامو لاجيسكا الو ايه كمل كمل وليد كمل وليد كي كنتلا لكن في دار حاسك لا جي اس كاس سي سي لونطريمون باسكو ما كاين قارن برومي ميتو سي دي جوار جوج ميتو سي لونطريمون وي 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 يا راسك شمد ريسك شمد سميس بنسايا اتاكوني ساس بنسايا بنسايا فوالا اي خم دو باس ديسيزيف في الماتش في دي لاتاك ماركين لان دي لان دي سويت دونك سي لونطريمون Voilà. Absolument. Et là, quand même, je suis l'entraîneur, les derniers trucs, franchement, Yuki, même l'entraîneur Yuki. Il change de tasse de Hawaï. Absolument. La Hadja, la Hadja, parce que la victoire, la quitte là, là, un peu de temps. En plus, la Hadja signifie qu'il faut. Et la Coupe d'Afrique qui est en 27 et qui est en 28. Absolument. Si il y a une autre, c'est fait de chaque année. Il y a un bon match. Il y a un autre qui est la diversité. Il y a un autre qui est en 0. Il y a un autre qui est en 0. Absolument. Voilà. Absolument. Inch'Allah, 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 on a eu la victoire du Maroc. C'est important. Il y a un match nul. Il y a un victoire. Absolument. Il y a un autre qui est en 0. Absolument. Je suis un peu plus jeune, je suis un peu plus jeune, dans le rôle de Karouf, Karouf, l'entraîneur adjoint, peut-être un velude, je suis un peu plus jeune, je suis un peu plus jeune, je suis un peu plus jeune, je suis un rôle de Karouf, je suis déjà les entraînements, il joue un très grand rôle, mais en même temps, c'est qui est un peu plus jeune, même le les confrères de Radio Tizouzou, ils ont souligné le rôle de Karouf en tant qu'entraîneur adjoint. Donc, il y a l'animation, les joueurs, il a joué un grand rôle dans ça. Il a été c'est vrai, Voilà. Allô, allez. يا علي يا علي عندها تروح هذا كان علي عندها تروح صوتي مني على ريزون ما اكيد سي فري يعني دينا في ما دينا لونترينور والشيف افيك الستاف معروف اكويدي لانيس ديما حسبيك لا رول لا رول لا فيكتوار ما هذه لا فيكتوار والدوزيامي طول سي توجور لا رول لونترينور لي جوارات في كناين اين سان برومي ميتو دونك ابور لي سوليسيون دوزيام ميتو لونترينور اي وين لي بوين فاب لادفيرسير كي لاقا حسن اثمان بحال كي لاقا حسن لاعبين دونك توجور كي تقارن موسناون يعني
من شتو جوري ما في ان فيكتوار لا دوزيام ميتو سي لونترينير قال لنا رول لينا سيدنا نافا ويدي لانه كان يتعاون دونك المهم تربح لا جيسكا لا جيسكا الخارج لا جيسكا قال ان شاء الله الصفراح كونتر الراجا ديالنا فوالا دوي ان بون ريزولتا كونتر الراجا سي كتا سي دي سوالين ميرسي تنمير في ميساي كي هادشي اللي كاين ربي دا ماشي تنمير تنمير تو كون ويستي كي تكون دي سوالين ودي سلين بون كوراج لا جيسك ان شاء الله تنمير كي دي سربع ميرسي بوكو انا فرح انت تتربع ابا تنمير فيك ميرسي بوكو عليك ميرسي يا عم بون سواري ميرسي صحيح فوالا دونك دالين لين دي فرنسا كي دي سوال أزول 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 الدماء أنا سلمة أنا سلمة الزيجو هاسي باري أنوا الزيجو الزيجو باري باري الزيجو دي باري لا سلمة كزيجو صفا 93 نعم صفا كل شي مبروك كويت الساقين أربعة أبسولو وي وي كل شي مبروك هم هيك فرحت بيان نعم ناك تفرح بيان سكينيا تفرحك لا جيسك سكي كوما هو زيرو سكور يرنو سامبا وتنوا لا ورا مي اي سافولكو ام تروا بوا ابسوليومون سا بون سي الكلاسمون ناك سافولكو تروا بوا لا كان يد لا جيسكا هكا فرحنا كي لي سوبورتور فرحنا كل القبايل ابسوليومون Oui. Voilà, il a fait continuer la GSK va continuer dans son chemin. Absolument. Voilà, on se rappelle la radio. Quelques trucs qu'on a fait après c'était fini. On a fait la radio. Les résumés. Oui, oui, oui. Et le Mouhim, ça va l'avenir. En deuxième mi-temps, ils ont bien forcé, surtout les Drikatis Sin Amir Drikatis Manin, Khadman un forcing point 3 bits. Voilà. Depuis le deuxième but, voilà, absolument. Depuis le deuxième but, ils ont forcé, ben voilà. Oui. Voilà, l'équipe elle est en construction. Là, il a acheté une chose, acheté une chose. Après la troisième, inshallah, ça va. Absolument. Chez toi, une grande équipe. Avec le championnat plus la Coupe d'Afrique, elle va se mûrir dans les esprits, quoi. Absolument. Voilà. Déjà, c'est toujours ça, c'est bien, on a eu 3 points. Et puis, on attend les matchs, Inch'Allah, ça, la Ligue des Champions, l'année, Inch'Allah, ça va. Absolument. On va faire un bon parcours. Absolument. Surtout là, on a eu les buts, on a eu 3 buts bien, surtout, les buts, c'est. Mais ma quoi le but le jeu il est bon. C'était un très bon jeu. Voilà, maintenant dans le score à 3-0. Ça veut dire qu'il y a des données. Voilà, parce que il n'y a qu'un but à 0, un demi-but. C'est pas ça. 0-0, un but à 0. Mais si il y a 3 buts, ça veut dire le jeu il est plaisant. C'est un beau spectacle. Voilà. Non, ça va venir parce que l'équipe elle est en train de se construire. Il faut lui laisser le temps. L'année passée, à partir de l'année prochaine, Inch'Allah, les fruits, ça va être à partir de l'année prochaine. Absolument. Il y aura 2-3 joueurs à partir de l'année prochaine. Et le Rachid Ali, il a quand même une chouette lourde. Il faut pas les brusquer parce qu'ils sont jeunes. Oui. Voilà. Merci beaucoup. Merci.
دونك هكا تنمرتيك الله يسهل ميرسي تنمرتيك ارتوفات ارتوفات ان شاء الله صح ميرسي بوكو هيا روح الى هنا ميرسي دونك هكا كاين صوال غورون ويكون ما تبغى ما تدش ولم ما تبغى ما تدوم اول اقلاق السريد دونك اصوت اللي اصوت غرون لشان الديني كي لونسيني مو ولا دي هنا يا رزقي الزولة يا رزقي زولة عمي مو انا سلام ماي صفا لباس كيني رويح صفا اي با صفا امك ناكي ورا واحد صافا صافا اخلا جلوبالمون صافا دونك نطبع هكا يسلو فاسي اسمع الصبحه كاع خضر ما بدي اوجور مال امي الصبحه كاع ما اجور داين يطفي ولار ولار الشغل يبوينا من تامور الله اصبح ربي لك كذا لك كذا الله لك كذا ناس والله عرفتي دهكا ني غاسي مي روح غير تموت بويطني يزي ناسي لقد خدمان ديركت نت ونسعر الوقت وبار الوقت هذا زين داني ناسي امي مي دخل غلط ساعتين سي ترو طار مي ازكا ان شاء الله غادي يجي ان شاء الله كل شيء الناس وكذا سيكيتوس اوا خطا ولا على خطي ولا على فربان صبح ذكرى كرا الناس لا خاف ادوونا شاك جون ولا هو الجمعه هو الساعه 3 الروبو نو كراد دفربان صباح خدمة على ميزاجور خدمة وني دي لاروفي نيغت ولا لاروفي ولا انت لاروفي لا روجة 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 ايا رزقي ناكيد مات ولا لاروفي اميز تماس ناسو اتش محسيس لارا اما مسلا اخي ناكيد كراد دفربان صباح خدمة على ميزاجور لسيت نيغ ترودو بالفي تي وي tiz.com ارني خدمه لا روفيني خدمه لا روفيني اسوين جي اس كان اون بي دي اف خدمه ونسيت تصف دي tiz.com دونك ومن بعد نروح نسير شغل يتموت يطفي الحال دي دامي جويت ساعتين كني ساعتين دامبون زين لا روفي دو باريس جي با يو لو طون دا تخدم لا بروشا فوق ما يكومينيكي اوا نو سي غير الوقت باش هادو قما يطفي الشغل لا غالب ازكا ازكا خيما لي صاد ديرو راديو بصح بصح لا راك عشان كيدي نو طاسي سي راجو ايفيكتيفمون و ديرني لي يوتيل ثم زوارو تنتقدم لا روفي دو باريس دونك نسكد ليسونسييل يد بوني غميسون ليسونسييل من بعد وين يفغانا دي ولي الوكيل البرنسيب لا روفي دو باريس من بعد وين يفغانا دي ولي لو ديتاي ادي اجورنا ني نادي ارجو هكا ميزيستون يتمورا مبارانا وزمرنا دانا جورنا لو بوتور نا كومبيتيسيون هذا رجونا ما تسمديت هذا دي فار لو بي دي اف ني غاتوالين فوالا سي كوم سا هكا سا مارش بيان سور بيان سي نورمال سي نورمال ولي تربح كنا تربح سي اون بون شو الفل عليه Voilà. Toujours une saguille. Une saguille. Et ben, je vais dans le bicarouf et remplacer un peu de supporters pour ce qui est. C'est ce que l'ambiance. Voilà. Oula, ma roue a été filmée. Elle a été filmée, mais elle a été saguille avec nous. سورتو ولاش لي سوبورتور دونك مراتي تفض يحماكني داين دوماج وروح غارة وروح غارة السكينة كان فيكي الشغل سميلة بابا ظن يحمى
Peut-être. C'est pas sûr, hein? C'est pas sûr. دار صغير دي ألجي دي بونوري حميد دي خلود أزول حميد لا سلمك أزول مهند سعيد لا سلمك يا مكي السيرين صفا كويس صفا الحال صفحة كيوم في العشان يعني دوابون كبور صفحة كده عن كيف كيف اسمك ذا كان انا حميد حميد اسمك ذا غير مدني الحاله كي الى خدني ني غنسى ذك فرحون يد سوالو فوالا ذك فرحون دونك ريف بزرون طور ازرون طور ذا ذل مي لا واخي لا ذكو ذراري تبين دي لا انا منك يعني أغلبية كثيرة. أغلبية خطأ يبالا. أغلبية أمي ذاش تولى دي لا فيكتوار كاين لا جي اس كان ساكيني ذاش لي زونسينمون اتيري لا جي اس كان لا ساكين يا في كوميم ان بريمير ميتون نوالا صحاب والله لا ترى يروح يسمى ليك غريب والله مقرا مقرا ينسي مقرا ايه مقرا مقرا ديوث تمدين انا جيت كانت سفاما ديوث تمدين يديزقان ذي الولاية المسيلة فوالا دو ذو السنة لغندا تصبح مقرا فوالا ودي عني ودي عني ثربع سكيني سنو الفد ذو سكواس 1998 من الميكاني دنو الفا ها توليد 98 توليد شيطوح شيطوح تبدو دار لا ناسيونال لا ليك اون البريزيدون البريزيدون سبتمبر ناصر فوالا خدمات في لاساين هذاك بوان دو سيتياسيون دي لا روفوني خدمه اندا دونك فوالا سي اون جون ايكيب ايديولين دي العالي الى الافونس فوالا bien sûr et 98 RSA
travaille quand même des pas américains. Ah oui, absolument. C'est vraiment. Absolument. C'est vraiment. Par rapport au stade, les supporters, mais. Oui. Il y a des problèmes avec le joueur. Tactiquement, physiquement, techniquement, oui. C'est un très bon joueur. Il a mis quelques essais, quelques problèmes de force. Mais malgré ça, il y a la bonne boîte quand même dans le 6. La deuxième étant, la GSK a sorti, il y a un chiffre d'une lave, Néron. Oui. Dans la première étant, un dent, tout fin. سهو لف يعني السهلة مقرن oui. زمرت تربح انسكور دور زمرت تربح من أربعة أنا خمسة بس كو ما هو لف ماركينا برمي بيت يبي برمي بيت دون كابين دوزيام بيت يشبير بالإكيب المقرا إلى بسيكولوجيك مونت تروح صوب يعني تروح بين غريت ولا فكوة مانكنا qui me parle. Donc, la GSK, mais vous voyez qu'il a profité des faiblesses de cette équipe, oui. Des 60 minutes, c'est une. Donc, il a essayé à nous mettre un mec qui a réussi le terrain. Donc, l'attaque, on y aura le. Pour ça, la Chikrin, parce qu'il y avait aussi des changements de joueurs qui donnaient comme satisfaction à Kamal Guerriani. Dans un match à Kafaraï, mais quand même, il y a quand même quelque chose, il est là, mais c'est un très bon joueur, Mohamed Saïd. C'est un artiste, hein, c'est un très très bon joueur. Il a des capacités techniques. Énorme, yani l'hand, enfin, je me dis que l'hand. C'est malheureusement, ça fera sa trace de l'effectif. Hein. C'est un joueur qui peut donner beaucoup de services au club. Oui. C'est vrai, ça, c'est le côté technique, donc il peut faire quelque chose au milieu de terrain. Oui. Il y a quand même une éthique des joueurs qui le jettent. Oui. Il y a aussi Mickey Desch, un très bon aussi. Et il y avait Frédéric Ratené, on a nommé Tatané, c'est tout ce qu'il a. Absolument. Donc, je pense, voilà, Inch'Allah, il y avait l'une d'autres recrutements, il y avait un sujet d'intervêt, surtout des lacs, tout ça, des ils allaient la terreur vers la qualité dans les Hajjah. Absolument. Voilà, Yannir, grosso modo, mais vous voyez qu'une équipe, ça va, c'est bien en 3-0. C'est un score, il a. Voilà. Merci beaucoup. L'essentiel, on enrichit le débat. Au plan humoristique, le sketch français twist, on fait avancer le chemin blé. Oui. Ah oui. Je fais le sketch. Bien sûr, c'était une race, une vraie, même, c'est son nom sur une radio. Voilà. RTL.
Voilà. عندك كولوش دي روح. صافي صافي ان طريق لون بيزيون. فوالا. ميرسي. ميرسي يا حميد. الله يسلمك يا بون وي. اي بسلمة. فوالا. دونك وي فان يفا فير افونسي لو شمين بليك. سي جوست بور فير افونسي لو شمين بليك. C'est ce qui la GSK, donc ça va voir où la connexion, malheureusement, c'est un problème de connexion, mais bon, on essaye de surmonter. Donc, quand on est déjà au Kobel, on a une bon la NCMA grade, il y a une terre de nous, fin de elle pousse sa mieux سين وكي ذا النصر أزول النصر أزول دموح مس الخير أبكي مس فلي ذا الند في الند تود إيش دوي ثاقي مس الخير النصر لا أسلم ماك أم كويس الله يسلمك دموح أم ماك تناليزي ذا كويس لا سيتواسيون ونات بارابور أوزوتر زيكي بكويس لو شامبيونار وندا صوت ولا شي عضي ذا كويس لي ريزولتاني Donc par rapport au classement, la GSK a des chances incertaines. C'est maintenant que tu te fais, madame. Oui. Alors, nous sommes bon affaire. Ça y est, demain, nous allons trouver le Moudoubia, la base de la GSK. Oui. Moi, qui n'ai pas de Moudoubia, demain, après le match nul. Finalement. Ou qui n'est pas régulier, à filer la chèvre. Oui. نقدت مني هذا أنتمنا وإن بلعب بسوق بيسمع أدخل من ماتش نيل ديران تكلم لك نقل يدخل مع القرية يوكل ديران بلعب بس إترجولارا ليسمع ديران إتسلارا بس كتولي ااا بلس السجل دموح سبيتر باح alors يعني اللي جون كله بقينا كرت سالين سلعة قد كان نسرمو بس اللي ما دموح بون قال نحشكو يمكن حتى من غير نحشكو لنا قلنا يمكن هذا موح هذا خسر زرع يعني زرع سي بو فير كان لي مور شي طوح فوالا انت دي مور انت وي وي جو سي كومام يعني الور اسكيتي ذا شو ترى ما راه فوالي ذاك قلنا اوني كاتريام وي اما هذا يا اوني كاتريام ترى بلعب بس يا دو ماتش روتار Deux matchs en retard. Il y a deux matchs en retard et ça à la GSK par rapport à vous dire quand même les deux matchs qui n'ont pas deux matchs en retard. Deux matchs avec qui on a deux matchs avec deux clubs Yannick des Mordos. Avec deux clubs, شكنبرني شامبيونا يعني افون دموح يعني دورا حسا كاينك ولا حدا الوقت ترانسون لامسيون دموح تروح تروح داوي ماتش ارسنال وكل سي اربيت سي اربيت وتاخذ ثلاثه كو ضربي في سي وسو وي تورا نهضر فوتباليستي كل حاجه شنو في كل حقيس ديالهم لامسيون ني اكيد الفوك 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 كنقى اللي مليح هو لنا ني اكيد شحال هي قلنا لك واحد 3 4 جور قلنا لك دموح ني اكيد وي قارنا تحول لامسيون تنوت وي سلا دور زمان تنوت اكو اما انا سور لو بابي سور لو ريكتونغل فير ماشي اما كان نتخمم نقول كوم ان سيبورتور مع الطوالي ذاك الدين كساكنك الدموح يعني الملاحه خطر تبد يبسكر الدموح تربح تروادو مع الطوالي رضي غنت بارادو تروح انفا توتعين مليلة اربعه انا الطوالي اللي درني بون راه كتكاس ثلاثه اربعه
ما تولد بالعباس وقال الأورس عن سردية الأورس عن حتى حاجة اللونترينور نسلتو جوري لان دي بروبلم ما بيدي جوار دامو لو كان تقارب بالعباس دون لي جورنو أتولد مسقار تورنسون توجور الى دي بروبليم افيك ان جو كالكو جوار دامو ترى لوريس كي في ترى مالا نولي الكلاسمون دامو ترى كيما قريت ولا غير كاين الكلاسمون سي ار بي 29 لامسيا 27 بلعباس 22 اوروزمون كون يقرا ننتظر الاستاذ دامو كاتريام بوزيسيون هذيك 21 بوا لامسيو انتان فيرنا سي فور سان دامو لم سي يوتور يفوك تصب معاك كي نروح حدا وغادي كان ان بوا يتيزي وزون زمر دي انت كاين كيني اي ناس كي خدمنا باري بون ماتش كاين كيني بور مو دامو لعب خير من سي ار بي صح غوم من سي ار بي باسكو كان يخش من دو مينوت دامو و تو سي اسني دوكازيون سي ار بي دو مينوت ماركين معنا لم سي يو ابري سوف انا سان جوار فكان سان بيناتي اي ماركينا راه غا مسقار الكابتن اللي تيرابين هذول اسكي في تورا لمسيو تن فيرنا مي هذا محلو كان نضرب ما يعني اسمع نلعب لي ماتش روط راه كاين يعني فوق اصلا نحسب مليح حتى بوك اصلا نحسب مليح باسكو الماتش ديالك غير ملي بولو حضر سيدي وي ربي لي سيبورتور لا بلي هذه كون توجور يعني ما نهضر فوتباليستيك اشاك فوا تشاك اختي غريت ليوس ما داك برومي نوفمبر سي با لا بيت نوار مي كومام تروحو تولي ريزولتا برومي نوفمبر انا ديغاك يعني سي راه انت نربح ليوس ما يبولوغ رانا نهضر في انت اللي قلنا لو كوني توري الفوق انا عسي مالنا الفوق بيان طرافاي ان شاء الله ديغاك دوغار ناكل جوار ني بليسي وكاين الفوك نبغى الفوك دامو حلاج ياسكا الفوك تيدي امينين دي الفوك غادي نخدم ان جرو هسه قال لك جو با بالي تكنيكمون دامو باسكو كيلي ولا غير الماتش يعني تبع كان لي سبيكور اش قارن راه كيديني حنا ما سكادين داك لي سكاد لو بروشيم ماتش كونتر مولوديا وهران انا هضرت ان بو بلوس ف ف النيفو اللي بصح الو ريسكي فيه تكون فوالا إيه أسأجينا كشرة دنيني ورزمو وخين دزي عميتو نعاكي تزقلي أنا داموح مفقع عاكني نعاكي دارت ولي حاشا كاروف كان يعني عارض قارن الاسبيكر ني كاروف كان يقل أنا لا توشي اكتواهي نعاكي دي فوكا دي كرفيلو تشيطوح هذي عقل شيطوح نعاكي دزي عميتو فوكا تني ديسا أبسوليمو صوري الحمد لله يعني غير دنا ممكن سلانا غير دنا راه على بالك نعم اسم انظر الله ما البلد الدنيا المهم حركني افكتيفمون ميم راديو تيزوزون انا كي بلي لي زون كاروف فريمون الى في الى جوا رول باش يسكت لي جوار باش الحركه باش ذوق من فوالا يا اختي تسقلي غا تبوح يا اختي تبوح متفوك لا بريمير ميطو انا عاكد لي قاعد فين انا عاكد درت ولا حاشا يعني ما ممكن يسلق الاذاعه على لا شان 1 لا شان 2 لا شان 3 يعني اللي اختي طوكسي اوسي وكنا الصراحه اكزاكتومون واسكو يعني نهضر اثناء او كيف كيف اي با ولاد لي شان الجيريان يعني الاذاعه من الجزائر باللي كاروف راه يتعقل راه يخدم هكا فالوريسكي فيتو راه ماشي نورمالمون سي لونترينور يلها لاجو راه يتعاون يلها حاجه سانتيزي راه كان كيما فوك لونترينور فوك يدوز ديفون ماشي كان هادي فوك هادي كروازي لي برا ابري ما راهش ما على كل حال ورسمون انا داكش من اللي ديستيار هضرون ولا بلي غندير لا البروبليم ولا بلي بالساحه ني الفوكا ديكشم يكشم كراسه يعني ماشي كراسه لوي كراسه ديو يعني يعني ميتي ديكشم يبود يبود شكون الحمد لله فوالا استدير يعني لا توش نصف يعني ترى كل حاجة سنف الحقيقة لا توش نصف تكنيكا ساقينك دي عمت فقد يعني أموريس يعني صح عن كيني فقعة بس كو
سي با ما غراغ غير في تيزي وزاد سي با ما غراغ لي غران كلوب كلين نتاوي ثنيد مكثفين تروحون بقاو على خير يعطيكم الصحه كما قرب بوا اما غرا ما قال قال زي ما غرا تسد لي بتيزي كلوب باقينا خشاك فوت تسنى اقد من كوني يعني تموك وستك لك بون اخويا كوني ليسونسيال ربحنا النصر ليسونسيال ربح فوالا ساعد فيها بون ويكاند فوالا كان كاينك بنادم هادي عزرنا غادي رونديفو لو 27 كامل لي كومونتير ديال عانيتنا على كل يصبح حد يسيول فوالا اكس الحشمانينك اكس الجروب اكس اللي لافوينك اكد تمولينك فوالا نعم زكلي تمولينك وي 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 بصح تمولينك يا خويا مثلها مرحبا يس ما تفوح مرحبا يس يعني مو بروبليم ماشي حاجه ماشي كان يطوب شاتني فوق الكشم الضياعات ماشي يطوب شاتني حشمد غير تسكن انا قادو ميك ما تنحشى هضر هضر ديريكت خويا لو كان فوالا لكن الديني صحه سكيه وبقاو على خير تنمير فيك النصر ميرسي بوكو ميتساو النصر دي لوكسمبور دي سكيز نا دائما زولت سي تنمرتيك يتسك ديرني فيزيون كويت فين يت في القديش تخدم لا جي اس كا سي parmi les fidèles donc le tu dois ta tenue donc c'est un ami fidèle de l'émission ce qui n'est pas Mahmoud Mahmoud هو لا غرا محمود دي مونتريال ودي سولا السكيني وزرا غرا شغل بلك يوتود في لاطاس زينا غورسن ذو الصح شي غير دون فيديو غفد في الدنا دونا دونك واتيني الزول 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 الدمور واخيلا واخيلا ذرافح دي باري ذرافح حتى ولا هاك دي ظلي هو فيها في دسكي ها هو فيها في دسكي جي باراتي أسكي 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 ديسيرتيس ولا ديسيرتيس عشرة على عشرة عشرة على عشرة إقامة مصرية جيس كانت بسيطة عن ديسيرتيس أنا أسكي فريمو أبيا وي تروا تروا بابك كتناس من بريسيز غلاي وي أبسوليمو أفول دي بلاس مو المروك يعني المورال اللي يبو فيك تنقارنا كنير وي أخويا فاك نقارن on n'est pas satisfait à 100% à la parce qu'il est quoi chez Cross de catégorie Giasta deux trois joueurs العالي يعني يعني Cross ne les compétit le vitne asgaz inchallah l'année inchallah dans le cadre des quelques joueurs c'est un super expérience la coupe d'Afrique qui بركات نروح le plus loin possible inchallah inchallah دني نتمنى voilà بلا وكي هنا انا كام قراش تي تي تيكيب اتاك بريمير ديفيزيون قرايك من قرايك بركه تصود يا وي توي دي ريجيون انا واقيلا دوزيام ديفيزيون ديك تاع بريمير ديفيزيون سي با دي سي با زي بي تي تي يعني استعني لي بون اشو كان ساعه لي بروبليم قدري منك ساعه فيزيك لي بروبليم قدري مني ما نساني مونيك سوليما لكن ليكيب بريمير ديفيزيون زبره دو ستيزي وزوره اكثر اكثر على الاقل لاعب تلعبون ديفونس استوى ان بوي سيكي وليش ديك بتايك وليش دي جروند زيكي مو سليم وراك ان شاء الله انت فرح عند عاصمة المغرب الى الدار ان شاء الله عطكم من البوليس دو طاق ان شاء الله اسكون سويت ما مالدي بيتنا البرمي بيتنا حمرون كل تيزو غيش كي تدام واحد وواسي تنفر فار فيديو ولا سور فيسبوك وي ماذا بانو عطيه صحيح كما سا كما سا كما سا يتولي لي بوت يتولي لي بوت تكي تكي انتقلان من اللقاش كي تكي راجور صاريب يزماري خدي قرون ماش يزماري خدي ايه صاريب بيان سير كنت لا بلاك لا وكيل وكيل فوتبول ابسوليمون ابسوليمون وذاك ما قديني بون كورج شنو قالك تسامرتي يومين هكا داين داين سنه كاينين شاكر فلان
ديالي ديال كاس ولاش ساكنين مام لا روغي تبرسو تخدي مع راه ساكنين طفنا كيري قبل لا الله غالب مي فيش كاين واعا تيدير خدام فوالا وتسوت انا كان جوستومون يا تورا اون روفي اون بي دي اف سي با اون روفي سي ان بولتان دانفورماسيون سي براتيكمون سي اون باج ا 4 راك تو فيرسو يمارس تسوق من ذاك تسبلي سي تم تي بولتان دانفورماسيون عندها جو ريوني لي زانفورماسيون اسونسيال شكري لي غام ماتش تشكري لي يمارس لي كان بون ريزولتا الناس عندها وياك نو بوفي بارتيسيبي تشي عام لي فوتو سوفونير دي فوتو ميم كاي à titre parce que tu as une revue les supporters de la GSK on peut lui insérer un message de félicitation pour un enfant pour l'encourager avec sa photo voilà les choses qui sont en même temps on a dans la GSK le programme d'activité voilà la compétition etc. Donc les choses résultent le site toutisy.com le site toutisy.com dina السكين numéro 1 يفرض السكين le de Gwyneth il a de le site akine atsafem il y a 4 pages en format A5 anda yedn fka f magran f kad de chout magran atassel hwayed des photos et qui s'y agrémenté chouia voilà c'est pour marquer un peu de l'activité qui nous voilà c'est un plus je suis dans un message école d'Orient c'est les familles l'accident de circulation du bus là ça fait mal oui ça fait mal vraiment ça fait mal يعني هذه رحمه ربي وقد يموت انه ودي يشفر بيهم مجرح فريمون ما فيني غير سي واش ولينا وي لا صافي ماركور يعني امكني وعري الى خصني الى خص عاود الى خص عاود لا كونسيبت نيتود بيسك اتاسيك ديرها بينكم كندا اي لا خص عاود نوتر كونسيبسيون فينا كني غتضرون لي زاكسيدون دائما تضرون سورتو وين وصلنا فريد النيا ونو سينارا يزمر هذا ديرو حيت صغاول اي صغاول هوب هذا ديال فام فيراج ذم فوران وتفكارا دونك يفا ديرابي اوتوماتيكمون اسكو كاين شي نيكس دادي في الميت وين دير لي ديال تيزي وزو مو وني سينارا امكن ني غتيني وي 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 اي لي فريمون دونجور عاد لونسي شويه التلفيوز الجاف طبعا وي وي لا خاص يعاود خدم بو لا خاص لا خاص يعاود لا خاص يعاود لي تي ديسك انا امكاني ما شافني لا خاص من لا خاص يعاود انا نوتر تراسي كومبلي نوتر تراسي بور الي فير الجي بور باش يشمنا لاكس يدي تفون دي تيزي وزو فير دراب خدام pour joindre Mkenni, il a cassé un axe ou un virage comme c'est impossible. Il va créer des problèmes. Voilà, je dois l'éclairage. C'est malheureux, l'éclairage, c'est pas dans la vie des gens qu'on fait des économies. Les économies d'énergie sont en train de se il est en train de se l'économie d'énergie. L'économie d'énergie, mais qui donne les autoroutes, les ampoules, à la rigueur, c'est l'énergie. Où tu as un peu de temps, où tu as la commune, où tu as un dès qu'il y a le maire, il y a jusqu'à 3 fois il y a le système d'éclairage le chef lieu. À chaque fois, il y a les potos, il y a le genre d'ampoule, le genre d'ampoule, il y a un fil compliqué parce qu'il coûte cher. Mais pourquoi les conséquences, malheureusement, mais qui les rimes les conséquences de la roue de Mdan. Tu vas te mettre dans une autoroute, l'éclairage, ou l'éclairage. Ou bien, tu vas te mettre
خاص تلا اون بارير دو سيكوريتي اونتر دو فوا اليا اليا وين يدي تروحون دو لوتر كوتي اكيد يخدم بلا فرار وخم فوشيك اتوخمر ارنويا سون بلوس دو سا تيشكري كتب فور شكري كتب فور سكلاين ومن ديال الرياف دونك تروح انا تروح هذا دفضه من يقلنا وبتحس الفيكول اللي يبوس ام تشكيش مال البحر. Donc voilà, l'économie d'énergie, ce n'est pas dans les autoroutes. L'économie d'énergie, voilà, c'est autre chose. L'économie d'énergie, les autoroutes, ça veut dire, c'est des morts, c'est des décès, malheureusement. Voilà. Il faut que les responsables concernés par la question, la roue à qui se rouhoun, Tim Gard Wilson, Tim Gard Flesson. فوالا هذا يروح الدونج نوتور تاع في الكوش في الظلام امني يلحوني الغاب با نورمال فوالا دينا دينا لي تومي وعارف ثاني اه نو ما تروح ضد فولد كان ضد فولد ما تسقر ضد فولد ما تروح ضد الجزائر ناغي ما تروح ضد الجزائر سي ما تروح ضد الجزائر ذاك اللي غتفولد كان يلا قرا هنا ملتي نوض علينا ومن بعد هذا فضول اش الكليراج يخص الكليراج تيسوي انا هي اللي غاك كل لا فور تروح ضد الدرع بن خدام لي فيتمون درع بن خدام لا ميم شوز تروح ضد الدد ما يطلع ميم شوز روح هيك ني انا ما بريس بوتو يا دي زون دار واخد خدمنا سن الكليراج يا دوتر ولاش ولاش لا ومن بعد سكر دي بروبليم لفني ما دهني ضرا ولا تيجي زون ساعه روطر بركه الو طرف دو ترويلايه واحد 20 اون اريير ها شي في سكلي لو دو ترويلايه قد من يجيك لي راس تعاوني فردان ستن من نقطه تي تجي بيان سي كبرتي ارتيزي جو شي ولا شي سي فون تعاون راه شغل ولا حكي لايف قالو رز ايه ذا شي كي ديني هكا تنمرتي لا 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 قدم يقول لنا ثغي وانت كاين تيزي وزو مليح مليح اه ماشي ثكي ثكي ماشي حاشا لكم دو تيزي وزو كومين هكاك يا بروبليم يا بروبليم لي روت لونترتيا اكسيتيرا انا بليد انا شنو كنا في طرغ نا خط والله كيف كيف والله هذا كي دينا والله رندني والله تسمعنا تصفض بير Il ne faut pas se victimiser quelqu'un fait le Huawei. Tout ça, c'est une question de gestion, du bon choix des entrepreneurs qui réalisent les projets. Tout ça, voilà. mais ce n'est pas uniquement partout, c'est la même chose. D'ailleurs, tu vois là, des choses qui se font le rachat, il y a vraiment de l'hala, parce que le Fsedakin est dérisé, le Fsedakin peut être de l'hala, qu'il mort. Ce n'est pas uniquement à Tizi Ouzo. Et voilà. Tan merci, merci beaucoup Hamid. Inch'Allah. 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 Aya saha, bislama. Aya bqa ala khair. Voilà, asawad ghorwen madwam ndawma wal qrib qrib dan nfak sadwint zmal hal khdem kan sa3a nfs sakini madwam tsoulem aqra srid d'échouer les enseignements à tirer de cette victoire de la GSK à cette minute, de la GSK. Donc 3-0, c'est un bon résultat. Le fait de l'aller, Bach Inch'Allah, de servir contre le Raja. Voilà. Il y a normalement. La salam, can we discipline Salim Waqi ou la Dina? Exactement, Salim, c'est la Suisse de moi. La salam, la Suisse, arrive le lac Léman. Nanda. Un peu plus loin. Un peu plus loin. Ça va, Salim.
صعب والله الحمد لله هدا مو حسوال الخير في الله كذا غني جيسبيك تو بيان غني صح ميرسي ميرسي بغيت كنداوي غير شويه جي دو بوان كان سولفي وي وي بارابور لا فيكتوار بوساكي ديجا اوني سوبر كونتون الحمد لله من ثلاث تحجيات كاير كلي بغيت كنديني كونكري فو با سونفلامي سي اون بوان سي اون بوان فيكتوار دو فاسون سيرتو بور موا دي جوار كلي افون الماتش لا كوب دافريك يا با ميو كون فيكتوار Oui. Surtout une victoire là, 3-0, il n'y a pas mieux. Mais il ne faut pas s'enflammer, il faut avoir, rester, garder la tête sur les épaules et puis travailler plus pour y arriver. Absolument. On n'est pas encore arrivé. Donc, on va faire un peu d'humour, mais bien sûr, mais il faut garder la tête sur les épaules. Dès qu'il m'a dit, mais je suis marionné, dit que ça carole, c'est un de il faut garder les pieds sur terre. Mais c'est un tonnerre, non? Il faut poser la question, mais la phrase qui dit que toi, nous disons, le fait qu'il faut garder la tête sur les épaules. Mais le Windex n'a pas rôlé si peu de. Mais le Windex n'a pas rôlé si peu de cabaye frit, il y a un dîner en train de me climat. C'est dommage, il ne faut pas s'enflammer, tenez. Oui, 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 oui. Il ne faut pas s'enflammer ou tu as ou tu as raison, la métier de Wen. Exactement, il est censé de les pomper ici. Voilà, ou tu as ou tu as raison, la métier pour ne pas s'enflammer. C'est bien pour Benoît, les attaquants, c'est ça qui est bien, c'est les attaquants, c'est bien pour la confiance. Je suis là, c'est des défenseurs qui marquent, c'est leur job, ils font leur travail comme il faut, ils marquent, ils prennent confiance, et puis ben, c'est bon pour moi. Absolument. Absolument. Une autre question, je vais te faire Exactement, oui. Et nous connaissons l'objectif, ça reste la Champions League et le championnat. C'est possible. Je n'arrive pas à comprendre. Le président, il dit l'objectif, un titre au moins. Oui. Je pense que la Coupe d'Algérie en fait partie. Normalement, c'est un titre. Oui. Si ce n'est que. Puisque nous avons dit que l'ennemi, la sœur, nous avons dit que ah non, ce n'est pas un objectif, la Coupe d'Algérie, elle connaît. D'accord, c'est dire, on va dire que ce n'est pas un objectif. Mais comme Sumlal, il nous a promis un titre, c'est ce qu'il espère de toute façon, comme on espère tous. Oui. Donc, il a quand même soit la Coupe d'Algérie, soit le championnat d'Algérie, dans la coupe. Soit la Champions League d'Afrique. Dans la champion. Normalement, dans nous, la Coupe, la Ligue des champions, je dirais que c'est quand même. Impossible, ça. Il faut être réaliste et objectif. Si l'effectif finit ça, ça va être très compliqué. J'espère bien, c'est ce qu'on espère. Mais ça va être compliqué avec des équipes bien chevronnées qui ont l'habitude de la Ligue des Champions. C'est chaque année, c'est l'avance, ils ont leurs habitudes, sans parler des coups bas, des coulisses, circuler, nous allons pêcher des drones en Afrique. Donc, on va dire que ça va être compliqué quand même. Il nous reste finalement un seul titre. On va se battre pour un seul titre, le championnat d'Algérie. Pour moi, à mon avis, c'est une petite erreur de communication. Nous, on va jouer à fond les deux titres sur les trois fronts. Mais il ne faut pas contredire le président Dini. On va gagner, on va jouer sur les trois fronts, c'est-à-dire on va gagner au moins un titre. Et son secret. Directeur général, M. Ben Abdelrahman, clairement, ce n'est pas un objectif, la Coupe. Donc, j'aimerais bien qu'on m'explique ça. Sur le. Je vais vous la laisser. Déclaration, mais.
والسنه كاين ان شاء الله ان شاء الله هذا الزوار ديالنا الله الله ديريكسيون لاجيس قال سي لاجيس ما بلا لا تيدو لا هذا سي راس سي راس سي راس ما غادي امبوزي سيت كيسيون ان شيلي لا كوت دالجيري دان سيكو سي اس ني بي ان اوبجيكتيف وي اي با جوستمون توران يا ديفكا دي هنا الصديق يند وخيلا يفكي يردون انفورماسيون دي هنا صديق في لكوب دالجيرين هناك سي اوفيسيال هناك اتلعب لاجياس كان لو 5 جونفي دقلنا خليفي حمد غاف الزوج نتساتك ودعين عين مليلة فوالا اه وي ستا ماتش تري ديفيسيل jouable, ça, ça. Si on reste sur une bonne dynamique, il suffit qu'on fasse un bon résultat contre le Raja. Oui. Et puis, je pense que la machine va se mettre en marche. Inch'Allah, pourquoi pas. Et on va là, peut-être il y aura une ou deux recrues de plus que le Pavel. Oui. Et on espère absolument. L'essentiel. L'essentiel, il faut garder la tête sur les épaules. Exactement. C'est les épaules. Et il ne faut pas s'enflammer. Pour ne pas s'enflammer, voilà. Et il ne faut pas prendre les allumettes avec soi. Voilà, c'est merci. Merci beaucoup, Salim. Bonsoir. Merci. Voilà, donc on va garder les pieds sur terre, on ne va pas s'enflammer, on va garder la tête sur les épaules. Voilà, merci Salim. Peut-être le sujet que je dois. Voilà. Zoulali. الزلامي واحد بحال هكا يعني داكشي البيضه درنو شي شيء كي يسولن سي فرا انا عبد الرحمن هناك سي با ان اوبجيكتيف كون كوبلاجي مي يسالها سي با ماشي كي تسال شي كبار كاينين ماشي باسكو لا كوب دالجيري مرا لي بريزيدون انا سي با اوبجيكتيف انا كي بلا كوب تشوزي الكلوب ولا كيما مسوي هذا الشيء غادي باسكو لا كوب دالجيري سي با ان اوبجيكتيف سي فري انا شارك قارون سي ماتش دو كوب وي كاينين ماتش دو كوب صافي دير التسوري دار زعما تربح هذا زعما تصر ابسوليوم دونك ما تربح هذا النهار غتكمل الدار الزاز ما تخسر دايما تحبس دونك سي فري سي با ان اوبجيكتيف دي ماتش دو كوب سي با ان اوبجيكتيف سي با كوم الشامبيون تلعب 30 لي ماتش ايه وزمرات بروغرام يعني اليوم ماتش ما تغلب دايما فوالا فوالا دو سون اوبجيكتيف ابسوليومون ابسوليومون اوكي ابن عبد الرحمن باش نجي فادي قصد ماشي باش نكون انا على كونتا جي على كونتا جي لي كيما تبعت نربح الماتش كاين انا لا دارين اللي كيتا مشط واحد انا كيتا لي نتا في فينال تربح انا ان شاء الله اذا ما كيساش نتكلم من طريق كيف في الكارت فينا تا مشط واحد راه تربح دونك وي كيت لحو كيت لحو لا كوب ابسوليومون لا كوب سي با ان اوبجيكتيف ويو ار ديجا ان كلوب نا ميم لي ميور ايكيب اون الجيري كي ني لا كوبا كي لوبجيكتيف سي امبوسيبل اكسكيوز ما دوي ديك كيف فانش تاعي زعما كثر والله تغير كثير لي ميني تنميرتي ميرسي غالي لا شي كيف ما كان حسب كاز دار واخا شي ميرسي بنا سلاس كي ني ميدي لك كي ما كي تدينا ماشي عشان ديك السي ديرو ولا لعبنا لا كوبا جيري C'est une explication. C'est pas un objectif. C'est comme les chances. C'est comme les chances.
Oui. Même ils ont travaillé avec une équipe de deuxième division, troisième division, mais qui s'est absolument. تن مرتكال يقصد كتربط دي مينوت إذا ما تعرف هذا تعرف معك تعرف هذا الشيء ليش كذي يقصد والله تن مير هيك وادي مير تن مير سبوق وادي بونسوار ايه بونسوار خلينا نفكر تدويل دونك للدرني إذا قبل كان مثلا ماذا تشولم الدرني بل كم فرعون الدرني قبل أن وتدنا عديم براتيكمون نخدم السكينية تروى ديريكت ديريكت من زوارو الكومنتر الماتش اون ديريكت من بعد يفوق نقيم شطوح نرنت ويض تورا دنجارو اودي سوالو أزول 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 لأسلامة أزول الو زين تنبغي انا اسلم ما كان ودي سوال انا ملك دي مارساي لا اسلم ما كان ملك صافا الحمد لله كي شي صافا الحمد لله ساكي نجرز ميدان خشيه كصافا وي وي ابسوليما وي وي صافا واحد يغنى مي قادي ماني كارو ميكرو في السلاره ها قادي ماني كارو ميكرو قادي ماني كارو اكنسي بون فوالا نايك زعما دي نسكي يا بوكو دو ريبلاسون دي ليكيب وي سي سي ريبلاسون زعما دي سي ريبلاسون فوالا جو بونس يا في اون ديسكوسيون انتر دو ما دي الماشيني عندنا كاين ما هضرنا بالك تهضرنا في انتاج ديال في كيبك انت جي ان دي وين دي سا وين دي اي فوالا سي بلا سي غير ما نوي مي كي دي فيني دونك فوالا انت ديرنا لا ميم ديسكور بنيتي Un contrôle de presse net, mais comme la dernière fois, il y avait un petit peu hésité. Il y a des joueurs qui ont remplacé la guerre. Oui. Mais voilà, ça a donné satisfaction à cette guerre. Même si. L'effectif est bon. C'est un choix. L'avenir, c'est bien. Ils ont rempli leur rôle avec un car. Bien joué. Un homme? Non, c'est qui? Voilà, c'est la caméra radio, donc. Je pense non, mais au vu du résultat, mais voilà le résultat, ils ont bien joué. Donc, la défense aussi de Pouinard a le but, l'attaque de Pouinard a le but. On ne peut pas dire Blion ou Tadabat, ils ont rempli leur rôle. Voilà, la défense n'a pas encaissé. L'attaque de Pouitaro a but, chacun il a joué son rôle, c'est bon. Oui, c'est ça. Il y a un qui déclare que oui, c'est vrai, mais il y a des gens qui ont joué 12 minutes à Syrie, sur le fin Iran qui ont des CRB et tout, les matchs contre le CRB, il y a 12 minutes qui nous. Mais c'est ce qu'on a. La connexion, il est dit, Amel. Peut-être c'est la connexion. Tu dis, frère, il y a un souci qui est coupé, donc on fait. Mais le chiffre va dans le dîner. Voilà. Ouais, même les qui ont un souci qui a été coupé, horrible. Voilà, c'est une question de dîner de moi. Oui. On est bien. وكين سلاه وكين فيه مارا وكين فيه مارا عاودت داشي دنيت انا كي بيسكا كي لا كونيكسيون خوصة ما كان لون اكستيروات فوالا كاين ديال زين فين تخدم داك كيما ميرسي بوكو ميرسي بوكو امل
sur la vidéo. C'est une idée qui est le site qui a été démarqué sur la description de la vidéo pour faciliter l'accès. Non, c'est simple. Le navigateur est touizi.com. Tu valides à différents sites. touizi.com. Je me rends chaton direct. C'est le système YouTube. Il sait où il y a un lien à l'unet. Je me rends compte le texte d'accompagnement. Le texte d'accompagnement, il est automatique. Il m'a dit que je montre n'importe quelle vidéo, à sa faute le site. Le site, il est de l'achat. Voilà. Ouais. Merci. Merci beaucoup. Merci, monsieur. Inch'Allah, comme on a gagné contre la rage, on va voir un bon match. Et on fera tous les services. Merci, merci beaucoup, M. Saoulo. Voilà, article de Nord de Maïvar. Voilà. Donc, Kagin, Saoulo Gorwen, Angaro, un dernier appel, Maïlaoudi Saoulen. بعد نحبس تدويت نبغى ندير تقرا اتصي نقوم فؤاد ازول فؤاد لا سلامك وي الو دا محمد ام تسير الصفا صفا سولت لوين جيت فرك وزاري بيان والله الصفا الحمد لله هسه كاين avec une victoire. Tout le monde doit être content à Sakina. Ah, normalement, Sakina a commencé par Takfarina de Montréal. Il a eu une de Saoulara Mahmoud. Voilà, Sakina de Saoulara. C'est dommage. Oui, c'est un peu mal. Il est fatigué. Voilà, il est soit off quelque part. C'est pour ça. Bien sûr, bien sûr. Voilà. Même qui est l'un des jours, là, il est fatigué et tout. Avec le travail, des fois, tu n'as pas le temps, yani, bach, oui, oui, oui. Tu peux pas y aller. Mais allez, je me le mets Je me le mets me rappelle. Voilà. Donc, est-ce que concernant le match de Seguina, quand tu joues à domicile, à huis clos, la pression, en fait, elle est sur nous. Oui. C'est pour ça qu'on a joué presque une mi-temps. On n'a pas réussi à marquer, la pression elle augmente de plus en plus. Oui. Heureusement qu'il y a eu le but né de le but qui a marqué. Et oui. Il a tout de suite délivré il a débloqué la situation. Oui. Après l'équipe de Magra, yani, ils ont baissé les bras. Oui. D'ailleurs. Voilà, donc Magra, dès qu'ils ont reçu le premier but, ça y est, donc ils ont. Ils étaient effondrés, quoi. Oui, oui. Et tant mieux pour nous parce qu'on a gagné 3-0. Franchement, quand tu vois la première mi-temps, oui. J'ai vu que c'était l'après-midi, il y avait beaucoup de gens qui ont appelé l'émission. Oui, oui. Attends, c'est que c'est un pessimiste. C'est un explique Anakin ou Anakin, c'est pas ça et tout. Et yani, quand tu vois, tu finis un match, tu gagnes 3-0. Yani, l'équipe de la GSK, en fait, elle a deux visages. Oui. Elle peut se montrer fragile, comme elle peut se montrer aussi yani, vraiment efficace aussi. Yani, voilà. Donc, ça équilibre un peu le manque d'efficacité. Et puis, Assegué Cheikh Dina Adem Mohamed ne va pas trop tarder sur l'antenne. Cheikh Dina Ablik, on est tous contents. Oui. L'essentiel, c'est 3 points. Aklar sur le podium. Oui. On est qualifié au match de Coupe d'Afrique. Aklar, on joue les poules. Absolument. Et voilà, donc pour moi, pour l'instant, il n'y a rien d'alarmant. Il faut juste passer un peu. Et puis, je suis un peu de sagesse. Absolument. Un peu de professionnalisme, les choses iront dans le bon sens. Absolument. Voilà. D'Allah, c'est ce qu'on souhaite. Voilà, Inch'Allah, c'est tout ce qu'on souhaite. Voilà. Merci. Non, juste à Demouhad, j'avais juste entendu une chose, parce qu'il y avait un qui a appelé, il a parlé d'éclairage et tout, au niveau de la, je pense, de la Kabylie et tout. Yann, quand tu vois l'Algérie, c'est un pays, il a une chose qui est importante, c'est le soleil.
Oui. Tamourtna, l'énergie solaire, c'est quelque chose d'extraordinaire. C'est une richesse incroyable. Dès Guinée, on voit de plus en plus des lampes avec des lampes solaires, par exemple. Des panneaux solaires. Oui. Voilà, il y a beaucoup de choses qui marchent avec le solaire. Franchement, Tamourtna a vu que le soleil est quoi, mlih. Moi, je crois qu'il faut qu'ils s'orientent vers les énergies renouvelables à Guinée, tous les produits solaires à Guinée, parce que c'est pas le soleil qui manque, c'est pas l'énergie solaire qui manque. Absolument. Voilà. Donc, ils gaspillent même pas, même à l'époque, on a développé les énergies renouvelables à Guinée, comme l'énergie solaire à Guinée, ils ont même exporter l'énergie. Voilà. Absolument. Ça, c'est une chose importante. Voilà, donc j'espère qu'ils vont installer des lampes solaires et tout. Absolument. Et la journée, ils vont se recharger. Oui. Et le soir, ils vont s'allumer d'une manière automatique. Absolument. Sans produire l'électricité. Voilà. Absolument. C'est la nature qui va la produire automatiquement. Absolument. Il faut qu'ils investissent. C'était juste ça, comme idée, parce que les Français, il y a beaucoup de. Ça se développe pas mal de Guinée, surtout à partir de Lyon jusqu'au sud de Guinée. Les maisons, les nouvelles maisons, c'est un toit, par exemple, avec les panneaux solaires. Oui. Et ce qui fait que l'Enchera, c'est des maisons, elles-mêmes, elles nous ont même l'énergie pour l'État français parce qu'ils produisent de l'énergie pour eux-mêmes. Oui, oui. Et pour. Et pour la maison, pour tous les besoins de la maison, en même temps, ils exportent l'électricité pour le. Absolument. Pour en fait le DF, l'État français. De voilà. Ils nous donnent même l'énergie carrément, c'est pour tout dire. Absolument. On ne peut pas aussi s'orienter vers ce sens-là. Il y a des nouvelles maisons un peu en normes, des nouvelles normes, il y a une année. Absolument. C'est l'économie d'énergie, ça fait de. Ça va éviter les coupures d'électricité aussi. Ça va. C'est une très bonne chose qu'il faut développer avec les gens du métier. Et pour certaines choses, comme les autoroutes, normalement, développer la Wajakini pour l'éclairage et les autoroutes, des panneaux solaires à un certain nombre d'endroits, ils vont alimenter l'éclairage. C'est un investissement meilleur que. Que l'électricité, ça provoque des accidents. C'est ça le problème. Parce que les transformateurs, en fait, nous venons, je pense qu'ils ramènent de l'électricité d'ailleurs, en fait. Oui. La stock, ce qui fait que l'électricité, elle est produite autrement que l'énergie solaire. Le connaître, mais en plus, la nouvelle technologie, c'est les lampes LED. Oui. Ça ne consomme pas beaucoup, en fait. Ça va bien avec le. Oui. L'énergie solaire à Guinée. Absolument. Je vois aucun inconvénient. Il disait, il y a des choses toutes, ça a la chance d'être dans un endroit, il est bien exposé par rapport au soleil. Oui. Et les rayons du soleil, donc il faut profiter de cet avantage-là. Absolument. Pêcher des rôles bénéfique un peu pour tout le monde. Voilà. Absolument. Là, c'est une bonne idée. Et les particuliers, et les professionnels, et pour l'État, et pour tout le monde. Voilà. Absolument. Donc, c'est une idée à développer. Une idée à développer, absolument. Les panneaux solaires. Voilà, de Mohamed Bachekiner, passez une très bonne soirée. Merci à toi de même. Merci à tous les. Vous allez dire, on donne une très bonne soirée, pas très bientôt, Inch'Allah. Merci à vous. Merci de Mohamed, au revoir. Au revoir. Au revoir. Donc, Fouad Dillion, de Saoul, voilà, c'est des amis de l'émission. Azoul. Allô, Azoul, Adamohan. Azoul, de Rabah, il Canada, Wakila. Hamid. Hamid, il Canada. Hamid, il Canada. Mélange, Allah, Ghalib. Allah, Ghalib. La mémoire. La mémoire, non. La mémoire, elle est bonne. Je fais la moitié. La mémoire, elle est bonne. Hein? La moitié qu'elle n'y fait. Ah ouais. Alors, j'ai dit qu'elle doit lire, elle se va racheter, elle doit lire, elle doit lire, elle doit lire,
يدي سولن دي إسطنبول إسقرة أدوها لغورك بس كده الصباح السولد أصدر هذا دي وين أول بس هذا ده بس الصباح السولد نصم جاني ودي سولد الزول ما ده لا سلام ما ده أم جيت سلم صبر أمك أنا تعذر أتعذر الو وي وي اكيد سلا ماشي اكيد سلا لا اصحاب اصحاب قدام عسل اما تفرح بها الو اكيد سلا والله لو بروبليم قراك سول سبايبر اي فوترو بها مواجهه باسكو كي سي ديفيسيل لا لا والله ساعه ينوض دم حسن حسن واتساب ما ليش من نظر من نظر سقف سقف قارن كين الدموح أين السقاط يا أديا شكرت أميرة في اللب تكن في نصفي فوق الماتش والله أم كيكان سبع ماي سبع ماي شو غرفت نص كنابة والله في مالا وفي مارا وفي مارا تقصد تكيني وفي مارا ده شيء فرض الدنيا تشكط الزمور زمور لا نزر ما يحمل حال بصح أتن تنميرتي كما هدية أما هدية صلك دي هنا نوال الربح ربح ربح ناد حميد حميد وي حميد أدو أدو على غور كذلك لا كوميونيكاسيون دي مهدية اللي توجور بلوماتيك يهتر تسلمعاني تمزوالو تسلمعاني دي هتر C'est difficile de faire. En plus de ça, téléphone est coupé, il y a un tard, il y a un tard. Il y a un slim, même si il y a un tard. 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 Allô. Akin Sulla. Allô. Akin Sulla. Akin Sulla. Allô. Il y a un tard. Ah. تنميرتيك ميرسي بوكو امادي ميرسي بوكو شكرا هذا ولتقينيش هذا ولتندمو على الحلقه هذا نوع شكرا شريف من لال بروجي ناس الدغاتي شكرا اللي دير جوجي ستاغ اللي جوا تنميرتيك تنميرتيك ميرسي بوكو هاكا هاكا دمو ايضا مقازة دمو حواتنك صحة افتر ديفك ايضا ساك صحة مقانيك سيني افتر ديفك انا والنا وانسد دي والنا تنميرتي مرسي بوكو من تساولو وصل مرسة دمو ايضا مقازة ايا روحي لهنا صحة مرسي ايا سلامة اصوى دغورك هذا نقول دغورك وي صحية قص بحي دي سوال جام فروب لما تتفاضى كيني سي سي باسكو وي دي سلارا وزرانا مشي دي سلام كي دي تشوخان دونك سا بوز بروبليم لا كومونيكاسيون ان باس با تري بيان فوالا اسوا دغورك وي سي جي جي اسيي دو فوالا دو سويفر ان بيتي بو لو ديريكت لي تراما دونك لا كونيكسيون دي ريتش وي اون ا با بي سويفر وي اسمس le match à travers la radio et à travers l'émission année. Oui. Bon, on sera là. Le résultat, vraiment, c'est Kenny
à un moment donné, on va aller à un autre match de Bilsport. Oui. Mais j'étais à tout moment, tu vois, à Kagi, tu vois, sur 10 aides, quoi, maintenant, tu vois, toujours déjà le résultat 0-0 GSK, qui est fait 0-0. Oui. Eh, mais voilà, voilà, 3-0, c'est bien. Parce que les échos, voilà, tu ne peux pas juger, le positif que je prends de tout ça, par rapport aux deux derniers matchs, Vélud, il a fait tourner pas mal d'éléments. Absolument. Donc, il a la chance à pas mal de joueurs. Oui. Je crois que le positif est là. C'est-à-dire, c'est comme si, du moment que sur deux matchs, on a récolté 4 points, c'est-à-dire que c'est positif par rapport à l'effectif et Glavin. Ce n'est pas que les titulaires Glavin. Absolument. Mais Kini, vraiment, je suis vraiment content parce qu'il peut compter sur certains éléments. Absolument. Vu que je suis chargé d'une GSK, surtout, c'est une période. Ça en a avec l'Europe du repos du tout. Hein. Il a cassé, il va faire tourner. Oui. Et du moment que certains joueurs ont un rendement par rapport au résultat, le match va se juger. Mais c'est quelque chose vraiment qui fait, ça veut dire, qui fait plaisir quand on compte sur des joueurs, ils n'aimera bien à l'avance. Manuadi, on aime l'Orfi, il a. D'appareil, l'écho, il fait un bon rendement. Tu vois, le 6000 militaires qui reprend. Vraiment, c'est un plaisir. Ouais. Pas mal, l'état fini et tout. Ouais. C'est ça le plaisir, le charme de l'équipe. Ça compte sur tout le monde. Vraiment, ça fait plaisir. C'est ça que je tiens comme positif les deux matchs. Absolument. Comment tu conçois les choses avec le NHG? Non, personnellement, le premier point, c'est qu'il y a le réveil de l'attaque. Après, la consolidation de la défense. La défense, elle est consolidée. Tu vois, les matchs, ça va, elle tient bon. Et ce qu'il y a, c'est l'attaque, c'est le réveil de l'attaque. Matouel Benouh, il peut doubler. Hamaron dernier, il peut doyer. Donc, il y a le réveil de l'attaque. Inch'Allah, tu zoom. Parce qu'il y a un travail qui se fait voilà. À la base, c'est ça. Plus dernier, il y a le rôle d'autres joueurs. Khasoulesh Addadi, Khasoulesh Belgharbi. Là où il y a qui ont pris la relève, comme Ben Sayah. Ce qu'il y a, il a joué un rôle clé dans la victoire. La GSK, d'après les échos, il a joué un rôle très important. Il a donné deux passes décisives et fait point les buts. Donc, ça rassure. Ça rassure Berlin. L'équipe, elle est là. Elle est en train de se consolider à Tsazarzat, Inch'Allah. Voilà. L'effectif exact. Voilà, je suis l'effectif exact. C'est bien pour parler à Kazalea. C'est une idée. Et il y a un ami qui l'a fait reposer. متفضل قال انت ليكيب ليكيب باش كيلعب بنبوط تاع السلام تيجي بالي سويد زغدان رايح بن شعيره حمرون طفني رناي من بعد يشمد على بلاصين بن سايح اكد بنوح بون لي رومبلاسون كوتي دي بوين اونات بون لو يديكشمن لو يديكشمن لا بن سايح يشمد الا لوسي في راتني مكيداش مباركي العرفي Hadid, c'est le gardien honnête. Donc, le week-end, il l'équipe, il a deux équipes. Voilà. Qu'il est, Farhad, pourtant, surtout, il a fait reposer honnête le capitaine Sadou. Oui. Oui. Il l'a fait reposer, mais c'est Belcher, il va le faire reposer, mais il a le choix. Je crois qu'il a deux joueurs, il a deux doubles pour ça. Oui, oui. Donc c'est bien, il va les faire reposer. Donc pour le prochain match à Maroc, l'équipe sera complète. Et il aura même le choix de faire jouer une séance. Absolument. Ça, absolument. C'est bien. S'il fait tourner comme ça, vraiment, ouais. Ça fait plaisir. Absolument. Qu'il laisse les racines, il y a deux jours de ça, quand il a apporté des changements à la défense. Ouais. Parce que
j'étais contre ce jugement. C'est vrai que la défense commençait à s'exercer d'une assurance. Oui. Mais là, c'est le moment jamais de faire jouer certains joueurs là que je suis pour que pour des matchs qui sont pas vraiment des matchs GSKMC à Nara, USMA et tout. Ça, il est là qu'à l'équipe. Mais faire tourner son effectif avec des équipes de la même carrément, c'est ça une équipe, c'est ce qu'il faut faire. Je suis pour ça. Même si c'est le cas en bout de match nul, je serais satisfait parce que ce n'est pas l'équipe typique là. Absolument. Mais c'est bien, c'est pour l'équipe déjà se relance pour la course au titre, pour le parcours de Golay Lecoulet, c'est de bon augure. Pourvu que ça dure, ça. Absolument. Kini, vraiment, je suis vraiment satisfait de travail qui se fait actuellement. Eh bien, tant mieux. Merci beaucoup. Et oui, merci beaucoup. À la prochaine, Inch'Allah. Inch'Allah, merci. Aya, qu'à خير روح الى هنا اش بعد ربي نقولوا قدامنا رد السيول الاذيلي محمود ولا غادي هنا ولا ما دي سيولنا بوزيسيوني تخطا ولا شي دونك اش بعد ربي نبدا تقرا التدوين تسند مازال الدقيقه هذا تصوض ب 11 بيض نبغى ندير تقرا التدويل تاعنا ونين تنمير تنون يميدي كم يدنا تنمير يميد الشولم تبوين دول غف لاجيس كان غف ترف لا رونكونتر كيني يتربح بوستكيني دونك كان الصفرحه سي تي بون شوز أوليني أكفيد من إلغ أسكان ما يبغى ربي ذي تجبوية النظام أدخل من الاروفيو تتسو ثيرا تسرحو تل السيتو تيزي بوين كوم أندان أدنوين متسقارن أدنوين توت لصوم دانفورماسيون أدن سيليكسيوني رياني أدن سيليكسيوني كلك رياكسيون نون أثنتين نشدون إلى روفي نيميرو دو أزكا وني داخلهم إلى روفي نيميرو دو بعد وني داويغ جديم بريمي أم موديل أو نيني أمي في تزمرهم أدى تستخدمهم أين فاكينيون دونك لا روفي نغل لو بلتان دانفورماسيو سقرا لا روفي سي أم بو سي كرون سي نالويت في ناس فو باترو دونك donc عدد نوين اونيت سكنا ان موديل في لامبريمي بالك اون كولور دو تيل فاصون دو تيل فاصون ادولي ميكس مرمتي دام بريميم اون نوار بلون اون كولور c'est une c'est un bulletin d'information qui concerne les activités de la GSK. Et nous quelques questions sociales si aussi à attendre nous bien sûr attendre nous donc il y a on est déjà comme de faire là qu'on déjà stage c'est qu'il y a mal à la devoir ni dire بالله سينا تنمرتي كيدير يسمح لسعد التواشيك حمرا سنتسلا وداني حم فغي سنتسلا يمدان تواش يدير بلالي تواش يشبعن اسوطاس تواش يتعن المعنى ذي غني ادنسل يدير بلالي ونين جاكون دي الخير لان اكون يدملي لغاية زوين نغن ازقان ادنا ولا روفي دو باريس ومبعد سمديث ما يلا دشرا ذي غني وفضل الله جوان ادنا وفلس ادنا ويداني في ثقرا بوس غف تسعيض انا منايا ادنا وي سيد قلتنا غد نولي بلا شك ادنا وي لي رياكسيون لي ديريجون لي رياكسيون لونترينور دي لعابن انسي ادنا نجمع الماكسيموم دان فورماسيون راوني ادنا وي موت نتوالى مرانتين نتوالى ذاكيني لا روفي او ني دارو غروبي لي زانفورماسيون كوتا في الماتش كيني يا عندنا ولي عندنا نحضر في الماتش يدي تدون دونك او ني نيغ جاكو ندير خير لهنا وكنت ملي لا ازكا ما يفغى ربي ارثوفات
صغصان مذلك لا تروح نثني عاشن مكلا تركوه مدنة صغصان مذلك لا تروح نثني عاشن مكلا تركوه شوف يسيقلا قلهم صاروا فرني غلا خلا ولاش الخوف ولاش الحين أمبوز اللوف إذا يثضر اسكوثير بيتصرص أمبوز اللوف إذا يثضر اسكوثير بيتصرص مدنة صرصان مذنك لا تروح نثني عاشن انك لا ترقوه مدنة صرصان مذنك لا تروح نثني عاشن انك لا ترقوه استقل قرا اتخدم اسط حبار ورست الصار ويرى نورا يمر تتذوم ثغزي الاعمار نبقى رسم طعمي دنخصار يمر تتذوم ثغزي الاعمار نبقى رسم طعمي دنخصار مدنة صدصان مذنك لا تروح نثني عاشق مدنة صغصان مذلك لا تروح مثني عاشنك لا تركوه تنبيه محبي بالنظر يدير بالنبي يسلم فيهم تدبي التكذيب يدير بالنبي سلام مقرن ذكي اليوم سيد ذكي جودو تنمر تنوي أرتو فاز مدنة صغصان مذنك لا تروح نثني عاشن انك لا ترقوه مدنة صغصان مذنك لا تروح نثني عاشن انك لا ترقوه مدنة صغصان مذنك لا تروح نثني عاشن انك لا ترقوه مدنة صغصان مذنك لا تروح نثني عاشن